سئیاں اینجھا یار ملا جئیں یار دی پتلی چیل ہووے۔ جیڑھا وعدیاں دا پابند ہووے، ہر ڳالھ اپݨی تے قائل ہووے، ہر ڳالھ اپݨی تے قائل ہووے۔ جیڑھا لاج رکھے ساݙی یاری دی، ہر سر دی نہ او ویل ہووے۔ ملے حاجی ساکوں یار اوہو، جئیں یار دا وکھرا سٹائل ہووے، جئیں یار دا وکھرا سٹائل ہووے۔ میں پاڳل ہاں تیں یار پچھوں، کجھ میݙے بارے سوچیں ہا۔ تیݙی نفرت دے میݙے سینے تے پئے چلدن آرے سوچیں ہا، پئے چلدن آرے سوچیں ہا۔ تیں یار بنا میݙی زندگی وچ ہن یار اندھارے سوچیں ہا۔ میݙے تیں بن عنایت یار سوہݨا نئیں تھیندے گزارے سوچیں ہا، نئیں تھیندے گزارے سوچیں ہا۔ توں پھل ہئیں میݙے گلشن دا، تیکوں دل آہدے ہر پل ݙیکھاں۔ ہک وار جے ݙیکھ کے تھک پوواں، وت دل آہدے تیکوں ول ݙیکھاں، وت دل آہدے تیکوں ول ݙیکھاں۔ تیݙے باجھوں میں نئیں رہ سڳدا، توڑے آپ کوں جتنا جھل ݙیکھاں۔ میکوں او تئیں نئیں حاجی چین آندا، تیݙی یار نہ جے تئیں شکل ݙیکھاں، تیݙی یار نہ جے تئیں شکل ݙیکھاں۔ لا یاری ساݙے نال سڄݨ، کر سکھ دی تیں تے چھاں ݙیسوں۔ ساݙے ہاں تے تیݙا قبضہ ہے، جے آکھسیں کڈھ تیکوں ہاں ݙیسوں، جے آکھسیں کڈھ تیکوں ہاں ݙیسوں۔ توڑے سکھ دے بدلے ݙکھ ݙیسیں، نہ یار کݙائیں تیکوں دھاں ݙیسوں۔ ہک وار عنایت بݨ ساݙا، لا زندگی تیݙے ناں ݙیسوں، لا زندگی تیݙے ناں ݙیسوں۔